برجولية انا خويا وقتاش استعرفت باي ليك كاسح، انا ما كنتش فاهم بهم، فهمتني؟ ما هو في بالك كان عندنا beef ما بيناتك في اللغه. اما وقتاش وليت فاهم بهم؟ وقت اللي اي حشاه مع الرادي، بالرغم يعجبني الرادي، نقدروا الرادي، ولكن الرابي ولا نغني ما تدبرش على النمي. وانا وقت اللي سمعتها نبكي بالدموع. الرابي ولا نغني ما تدبرش على النمي، ندبرش على النمي. ونقول نتذكر ال période هذيك انا وصالح، فهمتني، نبداو قاعدين نلعبوا يظهر لي ال période نلعبوا في اللول نفرمي ولا نيك ما تدبرش على النمي. Are you dumb؟ Yup. Respect للرادي، باز respect للرادي، ولكن هي اللي يربح خويا. الولد في حاله طلعت له 42 سخانه والشلال هبط له ويرد وجهه اصفر معاش واكل ويعيط وعرق لابته ويتشقلب. قال لك يحب يعمل buzz ودرا شنو ما قاش، مشى دهن دبوسه غاز بالزيت الزيتونه، لطف يا ربي، وقعدت فوق منها. يا نربي ولا نغني ما تدبرش على النمي، حركته ربي عطاني مش صفارة ماني، نزكي تسونامي ونطرشق بيك عظامي، ابي جاين ماني ونعمل كيفك اخر همي، ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، ربي ولا نغني ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، ربي ولا نغني ما تدبرش على النمي. ايه ليه ربح bro. سمعنا ال beef كامل، وانا خويا I'm more fan of رادي اكثر من اي وبرجولية اي اللي يربح. مش معناتها الرادي منيك، راهو معناتها الرادي خو نحكيو على الرادي، فهمتني؟ اما الرادي ما كوكاش، not gonna lie، الرادي ما كوكاش. كي تشوف فهمتني الكليب نتاع الرادي كيفاش مكرس وش بيك تربك هكا تطلع ما كوكاش، ما كوكاش. الرادي normalement خويا يجيب هكايا من الفوق، يرابي calme، يرابي فهمتني bars كذا. شي خرج بالرسمي، خرج كيما اكل الراجل الشايب اللي عرفت اكل ميم تاع The Simpsons، old man screaming at the cloud، خرج هكاك. وزيد هذايا كيفاش جاوبوا قبيح قبيح اخو، يخرب كرز وكذا، نرابي ولا نغني ما تدبرش على دمي. حط لنا الرادي على you know what، نتبعوا ال beef من الاول خويا، انا وهو وال titre بدا بيه ال beef الاولاد. انا اتذكر ايه ليه عمل are you serious are you، خلينا نعاودوا نسمعوا خويا، خلينا نعاودوا نسمعوا، نرجعوا بالفار خويا. 7 days freestyle. بدي بهذا؟ ليه ما بديش بهذا؟ بدي بهذا ال beef. I'm gonna lie. لا مانيش بونبون، لا مانيش فونفون، ما ناكلش البونبون. ايه ليه كان تحبوه يرجع يرابي لازم خويا يطلع rappeur يكلاشيه. ايه ليه دروبا هذه؟ يا اخي الرادي يجاوب are you لا are you serious، جاوبها ذولي are you serious ببعض. Yes برجولة I don't like are you serious لولا. لهنا مكرز، ريتو باين مكرز، كان جا ماهوش مكرز تخرج خير، كان جا معناتها اني قلت لك على خاطر الرادي اقدم من اي لي، معناتها normalement الرادي يجيبها فهمتني نتاع ريفي عايش ولدي، كيما امينيم عمل MGK نتاع listen son stan listen my dad isn't mad، فهمت؟ تجيبها معاه من الفوق، هو خرج مكرز لهنا. ال partie هذيك تعجبني شغل شبيك ترابكك تغني كيك، علاش كون ما فوقتي دوك شبيك تغني كيك. NTPP قلت لك الرادي didn't cook خويا، كنت نستنى ما خير من عند الرادي لان no cap. يا اخي الراجل خرج لنا قرن، شبيك تغني كيك وبعد انت بي بي. العرية جبت الفضح الحي، اني ترمي عليا كلام تبرمشي تن تن ترن. ما هو الشي راب اللي تعمل فيها اللمن، نظرا لضعف المردود تحقرا، لن تركبن نقرة للبتوار. وحتى نظرا للمردود تحقرا، وانت عامل titre تجاوب فيه. انا نعرفش، titre didn't land well بالنسبة لي انا خويا، هذا رايي الشخصي، no disrespect للرادي، يعجبني على الاخر، فهمتني، he's goated، ولكن ال titre didn't land خويا، didn't land. تتعي ربن سول انه لان الجزارة تحب shopping شوفتو hip hop school تيقرك بارابو كذبة ستزول تجيب عقود لبروتوكول كيكك البهلو. باه يا اخي، ايه ليش جاوب normalement are you dumb. الولد في حالة وتشقلب، قال لك يحب يعمل buzz ولا شنو، ما قاش شاد هند بوسة غاز بالزيت الزيتونة، لطف يا ربي. عطاني مش يا نرابي ولا نغني، ما تدبرش على النمي، حركته ربي عطاني مش صفارة ماني، نزكي تسونامي ونطرشق بيك عظامي، ابي getting money ونعمل كيفك اخر همي، ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، رابي ولا نغني، ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، ما تدبرش على النمي، رابي ولا نغني، ما تدبرش على النمي. شوف وجوهكم مسلبسة ومخاخكم مخلبزة، قلت لي شكونك راديكالي متصدر في التلفزة، عندي حياتك غادي مكالي وقتلتك الهلوسة، رابي مزهروني الكالي وما عنديش البلبزة، لنا الدنيا مسربسة والطايح متعدي، قحبك راهو منادي قروم وماكش من نادي، فرشي شيكي جدي وتعرف لنا مش كي غادي، وكيف نقول لك يعطيك عصبة راني نحكي معاك بجدي، قبل التحدي واللي حب نحط معاه واللي سب غلط معاه، شاهي الزبوطة تلقاه، قالوا تعطي للغفاص وما قالوش الرب عطاه، قالوا تعطي للغفاص وما قالوش الرب عطاه، ترارن ورتاتا كره زبي كي نظفت، تقول له يلم علينا خرا، هذا مش رابك المعفت، قلبك يسكت كانت تسمع لين وذنك تنفت، 10 سنينك يا اخاه وباقي حد ما حب يتلفت، لا مش انا اللي تلفت، نعرف سبانك خسارة، زاروني زوك الحضارة، مش وجوهكم المصفاره، فلوسي فاتوا شكاره وما طحنتش للي دارة، وانت تبايع في الامارة وبايت تسكر في السفارة، حديثك على كريك يبقى اللغة متاع طفاره، نوريك الصناره تقول اللطف برا، شكون اللي طلع فيك راني مخلي فيك قماره، في مخك اماره كيما 10 مرات، حديثك على كريك يبقى اللغة متاع طفارة، نوريك الصنارة تقول اللطف برا، شكون اللي طلع فيك راني مخلي فيك قمارة، في مخك أمارة كيما 10 مرة، انت اكثر واحد فينا بايع القضية، تخدم عندك عرفك وبسوايع والشهرية، مش لك ورا تسير فيا وكان اللي خلقني يحكم فيا، وشعاري في الدنيا ذي تعس عليا متاع شنيا، ناوي على صحفة شامية مصروع وتعمل في العيب، ما قلنا راك طمع فيا مشروع صح الكليب، مجموعة تقول لي شي يجيبوا بوسات ودبوز حليب، مهبول وقريت طبيبك اللي تغول وخريت الذيب. مازال فما عبد في الشات يقول لي الرادي ربح. The fuck you mean؟ والحجرة حوطها في صرمك وكرار زي مالين سليب، كي مفرسي نعيشك في تريبو همام شوات لك الكبدة، مسمام وما نحبش نبدا، سروالي شدد بسبتة، تظلمني نعمل لك ستة، وكلامي كي روح الزبدة وبرانايكين، اللي قالوا لك انت كاس حرام منايكين، مشنا مسايسين، تعيش معقد من اللباسة واحنا شيخين، money making you keep hating. وقلب بالبيت. اسمعني، يظهر لي ال partie الجاية هي اللي أحسن flow عندي، هي اللي يعجبني. Wait لحظة. Okay, I'ma show you some skills. I'm so talented. Motherfucker. I'm more talented than you. All you motherfuckers. Let me talk my shit. لا لا مش هي، مش هي. Yeah. تسب نسبك عندي كان اللي خلقني ما يتسبش. هذه أنا لقيناها خويا. تشد نكبك تحب تقلقني راني نكبش، سد بزبك وتحب تسرقني ما تشكبش. سالت اصحابك قالوا غدار وما يتقربش، كذاب ولا ما يتشدش. مشكلته طلعت مسدس، مشكلتي الفلوس نكدس وفروخ تسخن في كبش، تحتيم وكموس تحبس، hip hop مراول وتربش في ال top ولا ما نتهدش. مش نسابق فيك يا مانيش لاهي بيك، قولي شو مدخلني فيك يا انت ماكش مجربه ما المرافق تاكل فيك يا راب ياسر basique طرفك لي من بلا تكنيك يا ما نخبيش عليك نسوقوا فيك وفي افريقيا، ما نركبش عليك بهيمة قصير كيف افريقيا، اجا حل وذنيك يا صفق حل يديك يا طحانك مقطر ومقرنه في امريكا. كي بديت ونلعب كان راجل فايبيت ومانيش نحجر، فايتيت ومانيش نحجر، نوفيك في عامك العاشر. انتوما حنوشة تتقشر، ناس تعرف كي تشوف اصحابك تحشومة كي تقول نعاشر، تستعرف لي انت خاسر نشويك وعمري ما نغشك، ما تقوليش سيب علينا لا نسيب عليك دوشك، شبي وجهه مخيب علينا وتوري فينا في غشك، فاش قام تضيق علينا زيد شوف شريكة في كشك سكا. يا ال partie هذيك يا اخويا، ال partie هذيك احسن flow يعجبني ويظهر لي كان صدقني ربي لهنا وقتها بعد 24 ساعة هبطها لهنا يا خويا. كي سمعت ايه ليلة هنا قلت okay اخويا، okay he's an MC okay. خاطر قبل كنت hater not gonna lie خويا، كي سمعت هذايا كيفاش literally قلب عليه presque الواحد كامل، ما فما شكون قال بعد بجمعة، لا بعد بجمعة جابو يا style اخويا قلب عليه، فهمت ديتر كامل وعرف كيفاش يجاوب وعرف من اين angle ياخذ ال fight. غزرت قلت okay ايه ريق اخويا هاك روتار ليه رياكتين عليه قبل ال beef هذا، اما juste واحد في الشات قال الراد يربح، اما خويا don't disrespect الراد.